اشرف غنی احمدزی، جلال‌المآب حامد کرزی، ملا محمد عمر، شهید برهان الدین ربانی، حضرت صبغت الله مجددی، دکتر نجیب الله، بدرک کارمل، حفیظ الله امین، نور محمد ترکی، سردار محمد داود خان، محمد ظاهر شاه، محمد نادر شاه، امیر حبیب الله خان کلکانی، امیر امان الله خان، امیر حبیب الله خان، علی حضرت امیر عبدالرحمن خان، سردار محمد یحیی خان، امیر محمد یعقوب خان، قاضی شاه امان الله خان ناجی مردم افغانستان، امیر محمد اعظم خان، سردار محمد ایوب خان، امیر محمد فضل خان، امیر شیر علی خان، قاضی وزیر محمد اکبر خان، امیر دوست محمد خان، شاه شجاع درانی، شاه زمان خان، تیمور شاه خان، احمد چا بابا درانی، شاه اشرف هوتک، شاه محمد خان هوتک، میرویس خان هوتک، علی حضرت شیرشاه سوری، سلطان ابراهیم لودی، سلطان علالدین خلجی محمد شاه اول، ملک رکن الدین کرد، سلطان معز الدین کیقاباقدودی، سلطان غیاث الدین بن غوری، سلطان علاءالدین حسین جهانگیر، سلطان علاءالدین مسعود شاه غوری، سلطان معز الدین بهرام شاه غوری، سلطان رضیه غوری، سلطان رکن الدین فیروز شاه غوری، سلطان آرام شاه غوری، سلطان شمس الدین القش غوری، سلطان قطب الدین ابک غوری، سلطان شهاب الدین غوری، سلطان غیاث الدین غوری، سلطان محمود غزنوی خراسانی ها، کابل منار علم و جهل